حمزہ زیر ای، حمزہ پیش او، عین زبر آ، عین زیر عی، عین پیش عو، خا زبر خا، خا زیر خی، خا پیش خو، غین زبر غا، غین زیر غی، غین پیش غو، با زبر با، با زیر بی، با پیش بو، میم زبر ما، میم زیر می، میم پیش مو، واو زبر و، واو زیر وی، واو پیش وو، فا زبر فا، فا زیر فی، فا پیش فو، لام زبر لا، لام زیر لی، لام پیش لو، نون زبر نا، نون زیر نی، نون پیش نو، را زبر را، را زیر ری، را پیش رو، جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، شین زبر شا، شین زیر شی، شین پیش شو، یا زبر یا، یا زیر یی، یا پیش یو،